خیبر پختونخوا ءَ سیکورٹی فورسز ءَ 13 چہ 14 سپتمبر ءَ داں دو جتائیں آپریشناں بھارتی پراکسی فتنۃ الخوارج ءِ 31 ناشرکار جتگ ءُ کشتگ۔ I S P R ءِ رد ءَ سیکورٹی فورسزاں لکی مروت ءَ انٹیلیجنس بنیاد ءِ سرا آپریشن کتگ۔ زانگ بہ بیت کہ خیبر پختونخوا سیکورٹی فورسزاں چہ 13 سپتمبر ءَ تاں دو جتائیں آپریشناں بھارتی پراکسی فتنۃ الخوارج ءِ 35 ناشرکار ہلاک کتگ۔ کراچی شہر اے وہد ءَ دیمروی ءَ زبہر انت، دگ پرشت ءُ پروش انت، مہلوک بازیں جیڑہانی آماچ انت، بلے شہر ءِ چیزے دمگاں انڈر بائی پاس ءِ دیوال پرشتگ ءُ نقشہ ءُ نگار کنگ بوہگ ءَ انت۔ ابید سبب ءَ ایشی ءِ سرا زر ہرچ کنگ بوہگ ءَ انت۔ جست ایش انت کہ عکس جوڑ کنگ ءُ پینٹنگ شہر ءَ دیمروی کنت، اے گامگیج زورگ المی انت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ مانیٹری پالیسی ءِ جار کنان ءَ شرح سود 11 درسد ءِ سرا برقرار کنگ ءِ جار جتگ۔ بنشون ءِ رد ءَ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءِ سروکی ءَ اسٹیٹ بینک ءِ مانیٹری پالیسی کمیٹی دیوان بوتگ، ہمائی تہا نوکیں مانیٹری پالیسی ءِ جار جتگ۔ مانیٹری پالیسی کمیٹی ءِ دیوان ءِ حوالہ چہ بیان اسٹیٹ بینک چیزے وہد ءَ شنگ کنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ قطر امریکہ ءِ قریبی اتحاد انت ءُ اے حوالگ ءَ چہ اسرائیل ءَ باز محتاط رویہ اختیار کنگ لوٹیت۔ قطر ءَ ہوار امریکہ ءَ ہاسیں تعلقات انت، وہدے کہ قطر امیر ءُ آئی ءِ عظیم راہشون قرار داتگ۔ ایرانی وزارت خارجہ ربالکار ءَ گوشتگ کہ جی 7 ممالک ءِ الزامات غیر ذمہ دارانہ ءُ بے بنیاد انت۔ جی 7 ممالک ءِ نیمگ ءَ چہ ایران ءُ ایشی ءِ خفیہ ادارہانی سرا عالمی سطح ءِ سرا ظالمانہ کاروائی، سیاسی مخالفینانی کشگ ءُ آوار ءُ ہراساں کنگ ءِ کوشستانی بے بنیاد الزامات جنگ بوتگ۔ ایران اے درستیں الزامات ءَ رد کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ جمہوریت ایوک ءَ طرز حکمرانی نہ انت، بلکہ عوام ءُ آئی ءِ نمائندہ ءِ نیام ءَ یک یک عہد انت، ہما کہ انصاف، مساوات، آزادی ءُ وقار ءِ ضمانت داں۔ جمہوریت عوام ءِ آواز ءُ قوم ءِ طاقت انت۔ جمہوریت ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ جمہوریت مئے قومی شناخت ءِ روح ءُ ترقی ءِ بنیاد انت۔ جسٹس ظفر احمد راجپوت ءَ قائم مقام چیف جسٹس سندھ ہائی کورٹ ءِ عہدہ ءِ حلف زرتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بوؤکیں مراگش ءَ چہ جسٹس اقبال کلوڑو ءَ ظفر احمد راجپوت ءَ چہ قائم مقام چیف جسٹس سندھ ہائی کورٹ ءِ عہدہ زرتگ۔ تقریب ءِ حلف برداری ءَ سندھ ہائی کورٹ ءِ ججز، وزیر داخلہ سندھ ضیاء لنجار شریک بوتگاں۔ بار ایسوسی ایشنز ءِ عہدیداراں ءُ سینئر وکلا ہم تقریب ءِ حلف برداری ءَ ساڑی بوتگاں۔ قابض اسرائیلی فوج ءِ جارحیت ءِ رد برجاہ، ایوک ءَ یک روچ ءِ تہا گیش 53 فلسطینی شہید ءُ 16,000 ماڑی تباہ بوتگاں۔ غزہ شہری دفاع ءِ ردا اسرائیلی بمبگواری ءَ چہ گوستگیں روچ 6000 ءَ چہ گیش فلسطینی بے لوگاں، وہدے کہ رہائشی دمگ ءَ نشانہ جوڑ کنگ بوہگا انت۔ وزارت صحت ءَ تصدیق کتگ کہ اکتوبر 2023 ءَ چہ تنیگت ءَ شہیدانی کچ 64,071 بوتگ، وہدے کہ 164,610 مردم ٹپی بوتگ انت۔ جیکب آباد ءَ پرائیویٹ میڈیکل سینٹر انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ چک ءُ مات بوہگ ءَ پد زالبول بیران بوتگ۔ ڈاکٹرانی بے پرواہی ءُ زالبول ءِ بیرانی ءَ پد آئی ءِ کہول ءَ مردماں لاش میڈیکل سینٹر ءِ دیما ایر کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف زہرشانی درشان کتگ۔ کراچی ءَ لانڈی اسپتال چورنگی ءِ سرا واٹر ٹینک ءَ موٹر سائیکل لپاشتگ، ویل ءَ مات ءُ بچ دوئیں بیران بوتگ، وہدے کہ یک چکی ٹپی بوتگ۔ ریسکیو ءِ رد ءَ لاش ءُ ٹپی زوت ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ جمہوریت ءِ میان استمانی روچ ءِ ہر سال 15 سپتمبر ءَ برجم دارگ بیت۔ اے روچ برجم دارگ ءِ مول ءُ مراد جمہوریت ءَ دیمروی دئیگ ءُ مردمانی مضبوط جمہوری ادارہانی اہمیت ءِ درگت ءَ شعور ودی کنگ انت۔ مہلوک ءِ معیاری زندگی ءَ گہتر جوڑ کنگ ءَ کمک کنگ انت۔ ہر سال اقوام متحدہ ءُ سرجمیں دنیا ءِ جتا جتائیں سرکاری ءُ غیر سرکاری تنظیمانی نیمگ ءَ چہ ہر روچ برجم دارگ بیت۔ دریائے ستلج گڈو بیراج ءِ دمگ ءِ سرا آپ ءِ سطح تیزی ءَ چہ برز بوتگ۔ کنٹرول روم ءِ رد ءَ گڈو بیراج ءِ دمگ ءِ سرا آپ ءِ آمد 635,759 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ آپ ءِ اخراج 606,040,489 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 22,490 کیوسک آپ ءِ سطح بلند بوتگ۔ آؤکیں کمی کلاکانی نیام ءَ گڈو بیراج ءِ سرا انتہائی اونچا درجہ ءِ سیلاب ءِ جاور حال ءِ گمان انت۔ بنجاہی وزیر برائے ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ سیلاب ءَ چہ پنجاب ءِ معیشت ءَ 500 ارب کلدار ءِ تاوان رستگ۔ منیا ءِ متاثرین امدادی سامان ءِ بہر ءُ بانگ ءِ مراگش ءَ چہ گپ کنان ءَ بنجاہی وزیر وفاق ءَ گوشتگ کہ سیلاب ءِ نتیجگ ءَ آپ ءَ لکاں ایکڑ اراضی تباہ بوتگاں، وہدے کہ 4.3 درسد زرعی رقبہ ءُ 45 لکھ مردم اثرمند بوتگاں۔ بنجاہی وزیر ءَ اے ہم گوشتگ کہ 2025 ءِ سیلاب ءَ مارا یک رندے واتر پیش داشتگ کہ موسمیاتی بدلی مستقبل ءِ خطرات نہ انت، بلکہ یک موجودہ حقیقت انت۔ کوئٹہ پولیس ءَ شہر ءِ گنجان آباد دمگ سریاب روڈ ءَ چہ یک متشبہ مردمے کاروائی ءِ نیام ءَ دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ رد ءَ دزگیری وہد ءَ مشتبہ مردم ءِ قبضہ ءَ چہ دو دستی بمب برآمد بوتگ۔ آئی ءَ پد زوت وڑاں حراست ءَ زوران ءَ مزید تفتیش ءِ واستہ ناشناسیں دمگ ءِ سرا منتقل کنگ بوتگ۔ بیگواہیں مہر گل مری ءِ جبری گمشدگی ءَ 10 سال سرجم بوتگ۔ کوئٹہ پریس کلب ءِ دیما آئی ءِ کہول ءِ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ زہرشانی برجاہ انت۔ آئی ءِ کہول ءِ گوشگ انت کہ مہر گل 14 سپتمبر 2014 ءَ آوار جنگ بوتگ۔ Supreme court of F B are ءِ اپیل منظور کنان ءَ 17 اکتوبر 2023 ءَ بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ آئی ءِ تہا فلور ملزاں لین ءِ بل ءَ گیشی سیلز ٹیکس ءَ چہ استثنی کنگ بوتگ۔ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ تیوگیں ملک ءَ فلور ملز ءِ ٹیکس ذمہ داری ءِ بابت ءَ برجاہ تنازعہ ہلاس کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اسرائیل ءِ جنگی جرائم ءِ سرا احتساب ءِ معاملہ عالمی نظام ءِ ساکھ ءِ امتحان انت ءُ ایشی ءَ چہ انسانیت ءِ ہلاپ جرائم ءِ سرا جوابدہ بوگ لوٹیت۔ عرب ءُ اسلامی وزرائے خارجہ ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ سلامتی کونسل غزہ ءَ میاں استمانی محافظ فورس تعینات کت ءُ اسرائیل ءِ سرا ذمہ داری جنت۔ ہزاراں بستیاں تاوان بوگ ءَ پد سرجمیں پنجاب ءِ دریاہانی آپ ءِ جاور ءُ حال معمول ءِ سرا اتکگ۔ ریلیف کمشنر پنجاب ءِ ردا شدید سیلابی جاور ءُ حال ءَ چہ 4700 دیہات ءُ 35 لکھ ءَ چہ گیش مردم متاثر بوتگ۔ تنیگت ءَ 104 مردم بیران ءُ منگل ءَ چہ مونسون ءِ 11می اسپیل ءِ الرٹ شنگ کنگ بوتگ۔